دکتر امیر ارسلان درفشی هستم، متخصص مجاری ادراری، مجاری تنفسی، مجاری عروقی و مجاری جاری از مجارستان. این روزها هم وطنهای من به من زنگ می‌زنن، به من ایمیل میدن، برام عکس می‌زنن، عکس میفرستن، فیلم میفرستن، برام وایبر می‌کنن، برام بیسفون می‌کنن، چه جوک‌هایی، چه فیلم‌هایی، چه چیزایی. ҷамъоварии ҳаққи истифодаи нерӯи барқ дар вилояти Хатлон давоми 9 моҳи соли равон аз ҳисоби аҳолӣ 95 фисад ва аз ҳисоби корхонаву ташкилот 77 фисад таъмин гардидааст. Ин нишондод кормандони шабакаҳои барқи ҷанубиро қонеъ накарда, бо мақсади огоҳӣ аз вазъи пардохти ҳаққи истифодаи нерӯи барқ аз тарафи муштариён ва пешгирии талафоти он дар шаҳру ноҳияҳои вилоят санҷиши муштарак гузаронида шуд. نن د یکشنبې ورځ ده او زه باید مکتب ته لاړم نه شم، پس زه به تاسو سره په پښتو ژبه خبرې وکړم. زما نام تیم دی، زما عمر سرپرست دی او زه د امریکا د نیویارک ښار څخه یم. زه تیرې میاشت پښتو ژبه زده کول شروع کړم او په حقیقت کې ډېره ګرانه نه ده. هیڅکله پښتنو سره خبرې کولی نه یم. آ اولی مردم اتنت کہ گناہش کت و گناہ آسر مرگ بیت۔ آیاں پہ وتی شرمندگی چیر دیگا وتا چہ درچکانی تاک و شاہاں پوشگ جہد کت، بلے خدا چہ آیانی جسم پوشگ ای جہدا وش نیت۔ خدایا آ چہ درچکانی تاک و شاہ بدلا چہ حیوان پوستا پوشتنت۔ خدایا پہ آیانی شرمندگی چیر دیگا وت اولی رندا حیوانی پاکپنڈ قربان وگام هیویەکی بدن. ئەو ژی چ بوو؟ زەختێک کو دژمن هات ترسی وانە لەسەر گەلێ me komkujiyekî Qamişlo çêkir di 2014 Adarê de meway kire serhildanekê, hemleyekê. û rastînî ez kanim bibêjim peyê de rolekî xwe girîng hebû, serhildan di rojekê di rojan li hemû rojava belav kir. Yani gihande Efrîn û heta Şamê jî. Her kes matmayê ma, şaş ma, çon ev serhildanek wisa. سڵاو بەڵێ بیسەران و بینەرانی ڕوودا و ئەم کاتتان باش. من لە داڤۆسەوە لەگەڵتانم بۆ ڕووماڵی کۆربەندی 46مینی ئابووری جیهان. ئەم ساڵیش وەکو ساڵانی ڕابردوو کۆربەندەکە بەڕێوە چێ بە ئامادەبوونی سەرۆکی وڵاتانی جیهان و هەروەها بەڕێوەبەری جێبەجێکاری کۆمپانیا زەبەلاحەکان کە لێرەدا کۆبنەوە پێکەوە باسی قەیرانەکانی جیهانەکەن لە سەروی هەمویانەوە تیرۆر، لە دوایەوە قەیرانی ئابووری و هەروەها ئەم ساڵیش دروشمی Zonama, zonama amını geçmişimi, zonama amı hem içimi ben de bilmek kese ne kad me kayamı ne kad hem içi ben de bin güzülmüştüm o zaman. Domanıma katavanamış hani. Zonama devlete ne verdi ama kırmızı kese kerem. Baskıyı devlet ara. Bir taraftan da işte domanı dame mektep diye devlete mazmış mekere domanıma bir yere mektep diye ma mecbur Türkiye da kese kerem. Нӕуӕларвон Фыд, сыгъдӕг уӕд дӕ ном, ӕрцӕуӕд дӕ паддзахад. Уӕларвы куыд у, афтӕ зӕххыл дӕр уӕд дӕ фӕндон. Ныппар нын нӕ хӕстӕ, мах нӕ хӕсджынтӕн куыд барӕм, афтӕ. Абон дӕр нын ратт цӕрынваг къӕбӕр. Ма нӕ бафтау фӕлварӕны, фыдбылызӕй нӕ бахиз. Амен. 42 минҷи сурӣ аз ақл ба манӣ бавада. چما تولی 37 42 минҷи сурӣ چما پا نخوش با بالا خانه در کراوات شما از کراواتی سا ایگنه بیشی نخوش نودن بانی چه اینکی شب رحمت چما سا اما دغل دغل هوا گدالی بامون دغل هوا یول بامون. ات مردی بیه ده تا ریکا داشته، ات روز کچگیریکار خیال برسیه. شونش پیرگن آقا جان، هرچی که فردا مرونه برسه همین امروز مرهده. پیره هم هرچی داشته دتاریکای میون قسمت کنه. کچکریکا شه سر گیرن بار کنه ات ولایت غربت شونه. یواش یواش رفیق مفیقای نااهل زن دور جمع بوننه. Cəbər Əbicəlli, yəni ki, insanların hərəsinin bir cürə xüsusiyyəti, xarakteri var. Hər insanın, yəni xasiyyətinə görə onunla davranmaq. Renklerini anam seçmişti de, anam demişti ki kırmızı daha çok olsun. Cəlibli, cehizli xalçası üçün. Cehizliydi ona görə. Qolinçə əvvəli sənət muni, bedulamış buramın, həçini misəni ki əvvəlcədən.